السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، شر الأمور محدثاتها، فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد: فلولا أنه كان من المسبحين للبث في بطنه إلى يوم يبعثون. وقال الله تبارك وتعالى في مقام آخر: وذا النون إذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما. هر قسم جي حمد ثنا، ڪبريائي وڏائي، وحدت ۽ واکاڻ، بزرگي ۽ جلالت اڪيلي الله رب العالمين جي لائق آهي، جيڪو سموري ڪائنات جو اڪيلو خالق، مالڪ، معبود، مشڪل ڪشا، حاجت روا آهي، جنهن جي عبادت جي اندر، بادشاهت جي اندر، ملڪيت، مالڪيت، وحدانيت جي اندر ان جو ڪو به ثاني ۽ ساٿي ناهي. اڻڳڻيا درود ۽ سلام اسان جي پياري نبي محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم جن جي ذات اقدس تي، جنهن کي الله رب العالمين پوري ڪائنات جي لاء، پوري انسانيت جي لاء رهبر، رهنما ۽ رحمت بنائي ڪري موڪليو. يقيناً عزيز مسلمان ڀائرو، هر انسان جي علم ۾ اها ڳالهه آهي ته هن ڪائنات کي خلقڻ واري ذات، هن ڪائنات کي پيدا ڪرڻ واري ذات، هن ڪائنات کي هلائڻ واري ذات اڪيلي الله رب العالمين جي آهي. ان کان پوء اها الڳ ڳالهه آهي ته ڪي ماڻهو دل سان ان ڳالهه کي هر ماڻهو تسليم ڪري ٿو، پوء ڪي ماڻهو هٺ ڌرمي جي ڪري، ڪي ماڻهو ڪجهه ٻين ڳالهين جي ڪري ان ڳالهه کي پنهنجي زبان سان تسليم نٿا ڪن، اها الڳ ڳالهه آهي. ليڪن حقيقت اها آهي ته هن ڪائنات جو خالق، مالڪ، هن ڪائنات جي چرخي کي هلائڻ وارو اڪيلو الله رب العالمين آهي، ۽ الله رب العالمين هن ڪائنات ۾ جيڪا به مخلوق پيدا فرمائي آهي، جيڪا به هن ڌرتيء جي مٿان مخلوق پيدا ٿيل آهي، سموري جي سموري مخلوق الله رب العالمين انسان جي لاء پيدا فرمائي آهي. هر هڪ شيء انسان جي لاء الله رب العالمين پيدا فرمائي آهي. ننڍي ۾ ننڍي شيء، ڪائنات ۾ ننڍي ۾ ننڍي شيء رهندڙ به انسان لاء پيدا ٿيل آهي، ۽ وڏي ۾ وڏي مخلوق به انسان لاء پيدا ٿيل آهي. دليل الله رب العالمين جي قرآن مجيد جو پهريون سيپارو سورة بقره جي ٻئي رڪوع جي آخري آيت ۾ الله رب العالمين ڇا ٿو فرمائي؟ هو الذي خلق لكم ما في الارض جميعا. الله رب العالمين جي ذات اها ذات آهي جنهن توهان جي لاء زمين جي اندر جيڪا به شيء موجود آهي توهان جي لاء پيدا فرمايائين. هر هڪ شيء انسان جي لاء پيدا ٿيل آهي. انهيء کان پوء اڳتي هلي ڪري ڪجهه شيون انسان جي مٿان الله رب العالمين حرام ڪيون انسان جي آزمائش لاء، اها الڳ ڳالهه آهي، باقي عام طور تي هر هڪ شيء انسان جي لاء الله رب العالمين پيدا فرمائي. ليڪن انسان کي الله رب العالمين ڇا جي لاء پيدا فرمايو؟ انسان ڪڏهن انهيء ڳالهه تي سوچيو آهي ته پوري ڪائنات، ڌرتيء ۾ موجود هر هڪ شيء اسان جي لاء پيدا ٿيل آهي، پوء اسان ڇا جي لاء پيدا ڪيا وياسين؟ ڪڏهن اسان پنهنجي دل تي هٿ رکي ڪري اها ڳالهه سوچي آهي؟ اها به ڳالهه قرآن کان پڇي ڏسون. سورة ذاريات 56 نمبر آيت ۾ الله رب العالمين ڇا ٿو فرمائي؟ وما خلقت الجن والانس الا ليعبدون. جنن ۽ انسانن کي مون صرف انهي لاء پيدا فرمايو آهي، ليعبدون، تان ته اهي مون الله رب العالمين جي عبادت ڪن. ما اريد منهم من رزق وما اريد ان يطعمون. الله رب العالمين فرمائي ٿو مون ڪڏهن انسان کان رزق جو مطالبو ڪونه ڪيو آهي، نه مون ڪڏهن انسان کان انهيء شيء جو مطالبو ڪيو آهي ته انسان مون کي کارائي. ان الله هو الرزاق ذو القوة المتين. يقيناً الله رب العالمين پاڻ ئي رزق روزي ڏيڻ وارو ذو القوة المتين وڏي طاقت وارو مضبوط آهي. الله رب العالمين کي ڪنهن جي پرواهه ناهي. بسم الله الرحمٰن الرحيم قل هو الله احد الله الصمد. چئو الله رب العالمين اڪيلو آهي، الله الصمد، الله رب العالمين بي پرواهه آهي. الله رب العالمين کي ڪنهن جي کاڌي جي ضرورت ناهي. الله رب العالمين ڪنهن کان رزق جو مطالبو نٿو ڪري. پيدائش جو مقصد هن ڌرتي تي انسان جي تخليق جو مقصد. صرف ۽ صرف اهو هو ته انسان الله رب العالمين جي عبادت ڪري. ته پوء منهنجا ڀائرؤ! اسان الله رب العالمين جي ڪيتري عبادت پيا ڪيون؟ رات جو سمهڻ کان پوء، صبح جو اٿڻ کان پوء، رات جو سمهڻ تائين هي جيڪي ڏينهن ۾ اسان 17، 18، 19 ڪلاڪ گذاريون ٿا جاڳندي، انهن 18، 19 ڪلاڪن ۾ اسان الله رب العالمين جي لاء ڪيترا ڪلاڪ لڳايون ٿا؟ الله رب العالمين جي اسان ڪيتري عبادت ڪيون ٿا؟ جيڪي اسان جي مٿان الله رب العالمين فرض عبادتون رکيون، معنيٰ جيڪي هر حالت ۾ ڪرڻيون آهن، جڏهن جي ڇڏڻ جي ڪا به گنجائش ڪونهي، اسان اهي عبادتون به ڪونه ڪيون. نماز اسان جي مٿان فرض، ڏينهن رات ۾ پنج دفعا، اسان اها ڪونه پڙهي. زڪوات اسان جي مال تي اسان جي مٿان فرض، اسان پنهنجي مال جي زڪوات ادا ڪونه ڪئي. رمضان اچي، روزا اسان جي مٿان فرض، اسان اهي روزا ڪونه رکيا. جيڪي فرض عبادتون، ماء پيء جي خدمت ڪرڻ اسان جي مٿان فرض، اسان اها ڪونه ڪئي. هر هڪ انسان سان پنهنجي اولاد سان محبت ڪرڻ، انسان سان ڀائيچارو رکڻ، مسلمان سان محبت رکڻ، اهي فرض عبادتون، اهي به اسان ڪونه ڪيون. مسلمانن کي تڪليف کان بچائڻ، اهي فرض عبادتون، اهي اسان ڪونه ڪيون. نفلي عبادتون الڳ آهن. منهنجا ڀائرؤ! عرض ڪرڻ جو مقصد اهو آهي ته هن ڪائنات تي اسان جي تخليق جو مقصد صرف اهو آهي ته اسان اڪيلي الله رب العالمين جي عبادت ڪيون. اسان جو مقصد اهو آهي، باقي هي ڊيوٽي، کائڻ پيئڻ، ڪمائڻ، ٻني ٻارو ڪرڻ، اها صرف اسان جي هڪڙي ضرورت آهي، صرف ضرورت آهي. جيڪڏهن نه ڪمائينداسين اسان جو پيٽ ڪونه پلبو، صرف اسان پنهنجي پيٽ جي پالڻ جي لاء ڪمايون ٿا ۽ پيٽ پاليو صرف ايترو ڪمايو اسان پنهنجي ضرورت پوري ڪري سگهون. صحيح مسلم ۾ رسول الله صلي الله عليه وسلم جو فرمان توهان ڪونه پڙهيو آهي؟ الله جي رسول صلي الله عليه وسلم فرمائن ٿا، يقول العبد مالي مالي وانما له من ماله ثلاث. هر انسان چوي ٿو، هر هڪ ماڻهو چوي ٿو، مالي، مالي، منهنجو مال، منهنجو مال. مال گڏ ڪريان، مال گڏ ڪريان، هتان ڪمائي، هتان ڪمائي، ٻني ٻارو ڪري، ٻنيون وٺي، وري ڊيوٽي ڪري، ڪاروبار ڪري، بزنس ڪري، هر هڪ ڪم ڪري ٿو، صرف مال ميڙڻ جي لاء، مال ميڙڻ جي لاء، دنيا گڏ ڪرڻ جي لاء. پر الله جي رسول صلي الله عليه وسلم جيڪي دنيا جا سڀ کان وڏا دانا انسان آهن، اهي فرمائن ٿا، وَإِنَّمَا لَهُ مِن مَّالِهِ ثَلَاثٍ، اي دنيا جا انسان! مال جي پويان تون پنهنجي سموري طاقت، پنهنجو سمورو ٽائيم ويسٽ ڪرين ٿو، تنهنجي لاء تنهنجي مال مان صرف ٽي شيون آهن، صرف ٽي شيون آهن، انهي کان علاوه تنهنجي مال ۾ تنهنجي لاء ڪو به حصو ڪونهي. اهي ٽي شيون ڪهڙيون آهن؟ ما اڪل فافنيٰ، وما لبس فابليٰ، وما ۽ پهرين نمبر تي هو مال، وما اعطيٰ فاقتنيٰ، پهرين نمبر تي هو مال جيڪو تو کاڌو، کائي ڪري تو هضم ڪري ڇڏيو، اهو مال تنهنجو مال آهي، توکي جسماني طور تي فائدو مليو. ٻئي نمبر تي هو مال جيڪو مال تو پاتو، ڪپڙا خريد ڪيئي، ڪپڙا جسم تي پاتائين، اهي پائي ڪري پراڻا ڪري ڇڏيئي، اهو مال به تنهنجو آهي، ڇا جي ڪري توکي گرميء کان بچايائين، تنهنجي اوگهڙ کي ڍڪيائين، تنهنجي عيبن کي لڪايائين، اهو مال به تنهنجو مال آهي ۽ ٽئين نمبر تي تنهنجو مال اهو آهي، ما اعطيٰ فاقتنيٰ، جيڪو مال تو الله رب العالمين جي رستي ۾ ڏنو، اهو مال تو ذخيرو ڪري گڏ ڪري رکي ڇڏيو. جيڪي پئسا تنهنجي بئنڪ اڪائونٽ ۾ پيل آهن، اهي تنهنجا ناهن. جيڪي پئسا تو ڪاروبار ۾ لڳائي ڇڏيا، اهي پئسا تنهنجا ناهن. جنھن پئسن مان تو ٻني خرچ ڪئي، پئسا تو انويسٽ ڪيا، اهي پئسا تنهنجا ناهن. پئسا حقيقت ۾ تنهنجا اهي آهن، جيڪي پئسا تو الله رب العالمين جي رستي ۾ غريبن، مسڪينن، يتيمن، مدرسن، مسجدن، الله جي رستي ۾ في سبيل الله خرچ ڪيا. اهي پئسا تنهنجا آهن. دنيا تون ڇڏي ويندين. الله جا رسول ڇا ٿا فرمائن؟ ڇا ٿيندو هڪڙي ڏينهن؟ فانما هو ذاهب، هڪڙي ڏينهن اهو هتان هليو ويندو ۽ پوء ڇا ٿيندو؟ جيڪو مال پويان ڇڏيندو، وتارڪه للناس، جيڪو مال هن پويان گڏ ڪري رکيو هوندو دنيا جي اندر اهو ماڻهن جي لاء ڇڏي هليو ويندو. اي دنيا جا انسان! تنهنجي تخليق جو مقصد مال ڪمائڻ ناهي، تنهنجي تخليق جو مقصد بزنس ڪاروبار ناهي، تنهنجي تخليق جو مقصد اي انسان الله رب العالمين جي عبادت آهي. الله رب العالمين جي عبادت ڪر. توکي گهرجي تنهنجو سمورو ڏينهن سموري رات الله رب العالمين جي عبادت ۾ گذري. ڇا توهان سوره انعام جي آيت اها نه ٻڌي آ؟ الله رب العالمين ڇا ٿو فرمائي؟ قل ان صلاتي ونسڪي ومحياي ومماتي لله رب العالمين. اي دنيا اي انسانن جا پيغمبر اي محمد ڪريم صلي الله عليه وسلم توهان چئو يقينن منهنجي نماز منهنجي قرباني منهنجو جيئڻ منهنجو مرڻ الله رب العالمين جي لاء آهي. منهنجي نماز به الله جي لاء، منهنجي قرباني به الله جي لاء. نماز جو مطلب ڇا آهي؟ نماز هڪ جسماني عبادت آهي. انسان وضو ڪري مسجد ۾ اچي ٿو، پيش امام سامهون بيهي ٿو مصلي تي ۽ انسان پويان قطارون صفون ٺاهي ڪري بيهي ٿا، جماعتي بيهن ٿا، مقتدي بيهن ٿا. ۽ هڪڙي مخصوص طريقي سان جيڪو طريقو اسان جي امام محمد ڪريم صلي الله عليه وسلم اسان کي سيکاريو آهي ان هڪڙي مخصوص طريقي سان الله رب العالمين جي عبادت ڪيون ٿا جنهن ۾ اسان ذڪر به ڪيون ٿا جنهن ۾ اسان پنهنجي بدن کي به لڳايون ٿا ان ۾ ٻي ڪا ڳالهه ناهي ڪرڻي صرف اهي دعائون پڙهڻيون آهن جيڪي اسان کي اسان جي نبي سيکاريون هڪڙي مخصوص عبادت آهي جسماني عبادت آهي انهي مان مراد صلات مان مراد هر هڪ جسماني عبادت ٿي سگهي ٿي جيڪا انسان پنهنجي جسم سان عبادت ڪري انهي مان اها مراد عبادت ٿي سگهي ٿي صلات مان. ۽ ٻئي نمبر تي نسڪي منهنجي قرباني. قرباني ڇا آهي؟ انسان ڍور وٺي ٿو انهي ڍور کي هڪڙي مخصوص ڏينهن تي الله رب العالمين جي لاء بسم الله الله اڪبر چئي ڪري قربان ڪري ٿو. اها هڪڙي مالي عبادت آهي. انهي مان مراد آهي ته انسان جي هر هڪ جسماني عبادت، انسان جي هر هڪ مالي عبادت الله رب العالمين جي هجڻ گهرجي. ايتري ته ڳالهه سمجهه ۾ اچي وئي پر اڳتي ڇا آهي؟ ومحياي، منهنجو سمورو جيئڻ، منهنجي سموري زندگي الله رب العالمين جي لاء آهي. جيڪڏهن هلندو هجان تڏهن به الله جي لاء، جيڪڏهن ويٺل هجان تڏهن به الله جي لاء، جيڪڏهن رات جو بستري تي هجان تڏهن به الله جي لاء، جيڪڏهن ٻاهر دوستن سان گڏ هجان تڏهن به الله جي لاء، جيڪڏهن گهر ۾ گهر وارن سان گڏ هجان، پنهنجي ٻارن سان گڏ هجان تڏهن به الله جي لاء، تنهائي ۾ هجان تڏهن به الله جي لاء، مجلسن ۾ هجان تڏهن به الله جي لاء، مسجد ۾ هجان تڏهن به الله جي لاء، آفيس ۾ هجان، ٻني ٻاري تي هجان تڏهن به الله جي لاء، منهنجي سموري جي سموري زندگي الله رب العالمين جي لاء آهي. اها ڪيئن ٿي ٿي سگهي الله رب العالمين جي لاء؟ انهيء جو طريقو اهو آهي ته انسان جيڪي عبادتون مخصوص وقتن تي فرض آهن، سڀ کان پهرين اهي عبادتون ڪري. انهيء کان پوء انسان هر وقت پنهنجي پاڻ کي الله رب العالمين جي عبادت ۾ مشغول رکي. ڪهڙي طرح؟ جهڙي طرح اسان جا امام، اسان جا مرشد، اسان جا پيغمبر رحمت ڪائنات محمد ڪريم صلي الله عليه وسلم 24 ڪلاڪ پنهنجي پاڻ کي الله رب العالمين جي عبادت ۾ مشغول رکندا ها. منهنجا ڀائرؤ! هن جي لاء صرف هڪڙو ننڍڙو نسخو آهي، ڪا وڏي ڳالهه ناهي، پريشاني جي ڳالهه ناهي، صرف آسان طريقو آهي. سڀ کان پهرين نمبر تي طريقو اهو آهي ته انسان پنهنجي پاڻ کي پنهنجي دل ۾ سمورن انسانن جي محبت پيدا ڪري. پنهنجي زبان جي حفاظت ڪري. رسول ڪريم صلي الله عليه وسلم جو فرمان، من ڪان يؤمن بالله واليوم الاخر فليقل خيرا او ليصمت پنهنجي دل تي لوهه جي لڪير تي لکي ڇڏي، جيڪو ماڻهو الله رب العالمين جي مٿان ايمان رکي ٿو، جيڪو ماڻهو قيامت جي ڏينهن جي مٿان ايمان رکي ٿو، فليقل خيرا او ليصمت، ان کي گهرجي ته جيڪڏهن ڳالهائي ته خير، ڀلي ڳالهه ڳالهائي، او ليصمت ورنه خاموش رهي. اهو نسخو ياد ڪري ڇڏيو، جيڪڏهن ڳالهائڻو آهي ته ڀلي ڳالهه ڪرڻي آ. جيڪڏهن زبان کي چورڻو آهي ته ڪنهن انسان جي ڀلائي جي لاء چورڻو آهي. جيڪڏهن زبان کي چورڻو آهي ته اهڙي ڳالهه جي لاء چورڻو آهي جيڪا ڳالهه اسان جي لاء دنيا ۾ به ڀلي هجي ۽ آخرت ۾ به ڀلي هجي. جيڪڏهن زبان کي چورڻو آهي ته اهڙي ڳالهه جي لاء چورڻو آهي جنهن ڳالهه سان ڪنهن مسلمان کي تڪليف نه پهچي. المسلم من سلم المسلمون من لسانه ويده الله جا رسول صلي الله عليه وسلم فرمائن ٿا، مسلمان ته حقيقت ۾ اهو آهي جنهن جي زبان کان ۽ جنهن جي هٿن کان ٻيا مسلمان محفوظ هجن. پنهنجي زبان سان پنهنجي زبان سان ۽ پنهنجي هٿن سان ڪنهن به مسلمان کي تڪليف نه پهچايو، توهان جا چوويهه ئي ڪلاڪ الله رب العالمين جي عبادت ۾ گذرندا. مسلمانن جي محبت پنهنجي دل ۾ ويهاريو. اڄ جيڪو 14 آگسٽ جو ڏينهن آهي، جنهن ڏينهن تي اڄ کان تقريبن 73 سال پهرين اسان جو ملڪ ٺهيو هو، انهي ملڪ جو جيڪو قومي ترانو آيو، ترانو تڏهن ڪڏهن توهان غور سان پڙهيو آ؟ ڪڏهن توهان غور سان ڪٿي ٻڌو آهي؟ جيڪي اسان جا سرڪاري ادارن ۾ ڪتاب پڙهايا وڃن ٿا، هر ڪتاب جي آخري پاٺي تي اهو ترانو لکيل آهي. انهي تراني جي اندر هڪڙو جملو اهو به آهي، قوت اخوت عوام. اهو جملو آهي، ان جملي جو مقصد ڇا آهي؟ ان جملي جو مقصد ڇا آهي؟ هي جيڪا پاڪ سر زمين آهي، هي جيڪا پاڪستان جي رياست آهي، هي جيڪا پاڪستان جي مملڪت آهي، پاڪستان جو ملڪ آهي، جيڪو اسلامي جمهوريه پاڪستان آهي، انهي ۾ جيڪا قوت آهي، اها قوت عوام جي اخوت، عوام جي ڀائيچاري جي آهي. جيڪڏهن عوام پاڻ ۾ ڀائر ٿي رهندا، ته هي پاڪستان جو ملڪ، هي پاڪستان جي رياست، هي اسلامي جمهوريه پاڪستان، هي پاڪ سرزمين ترقي ڪندي، پر جيڪڏهن عوام پاڻ ۾، هڪ گهر جا ماڻهو پاڻ ۾، هڪ علائقي جا ماڻهو پاڻ ۾، هڪ ڳوٺ جا ماڻهو پاڻ ۾ وڙهيل هوندا، ڀاء ڀاء سان ٺهيل ڪونه هوندو، پٽ پيء تي ڪاوڙيل هوندو، پيء پٽ جو نافرمان هوندو ته پوء هي ملڪ ترقي ڪٿان ڪندو؟ هن ملڪ جو ته ترانو اهو آهي قوت اخوت عوام. ته پوء منهنجا ڀائرو هي صرف هن ملڪ جو پيغام ناهي، هي اڄ کان 1400 سال پهرين جيڪا سڀ کان پهرين اسلامي رياست مدينه منوره قائم ٿي هئي، انهي جو. الله صلي الله عليه وسلم جڏهن مديني ۾ هجرت ڪري آيا ته مديني جي اندر ٻه قبيلا رهندا ها انصارين جا، هڪڙو قبيلو اوس ۽ ٻيو قبيلو خزرج، جيڪي گذريل ڪيترن ئي سالن کان هڪ ٻئي سان جنگون ڪندي رهيا ها. انهن ۾ هر وقت ڪا نه ڪا جنگ رکيل هئي، هر وقت پاڻ ۾ وڙهندا رهندا ها، ليڪن جڏهن رسول الله صلي الله عليه وسلم مدينه منوره ۾ هجرت ڪري آيا، اسلامي رياست قائم ٿي، سڀ کان پهرين جيڪي ٽي ڪم رسول الله صلي الله عليه وسلم ڪيا، انهن ٽنهي ڪمن ۾ هڪڙو ڪم اهو به هو ته رسول الله صلي الله عليه وسلم مسلمانن جي وچ ۾ ڀائيچارو قائم ڪرايو، مسلمانن جي وچ ۾ اخوت اسلامي قائم ڪرائي. منهنجا مسلمان ڀائرؤ! اسان جي پياري نبي صلي الله عليه وسلم جيڪا رياست قائم ڪئي، انهي جو به پيغام اهو ئي هو ته پاڻ ۾ ڀائر ٿي رهو ۽ جيڪا اسان جي پنهنجي رياست اسلامي رياست پاڪستان اڄ کان 73 سال پهرين قائم ٿي، انهي رياست جو پيغام به اهو آهي ته پاڻ ۾ سڀئي عوام ڀائر ٿي رهو. ته منهنجا ڀائرؤ! عرض ڪرڻ جو مقصد هي آهي، جيڪڏهن اسان چاهيون ٿا اسان جا 24 ڪلاڪ، هر اسان جو هر هڪ لمحو، هر هڪ منٽ اسان جو الله رب العالمين جي عبادت ۾ گذري ته ان جو سڀ کان پهريون طريقو اهو آهي ته اسان سڀئي مسلمان پاڻ ۾ ڀائر ٿي رهون. ڪنهن مسلمان سان نفرت ناهي ڪرڻي، ڪنهن مسلمان سان بغض ناهي رکڻو، ڪنهن مسلمان جي لاء دل ۾ ڪينو، ساڙ، حسد ناهي رکڻو، هر مسلمان جي لاء دل ۾ سٺي سوچ رکڻي آهي. الله جي رسول صلي الله عليه وسلم جو فرمان آهي، کولي ڏسو صحيح بخاري ۽ صحيح مسلم، الله جي رسول فرمائن ٿا، اياڪم والظن فان الظن اڪذب الحديث، مسلمانن جي باري ۾ ڪڏهن به پنهنجي دل ۾ برا خيال نه آڻيو، ڇا جي ڪري ڪنهن مسلمان جي دل ۾ برو خيال آڻڻ سڀ کان وڏي ۾ وڏو ڪوڙ آهي، سڀ کان وڏي ۾ وڏو ڪوڙ آهي، اسان ڪنهن مسلمان جي باري ۾ پنهنجي دل ۾ برو خيال سوچون. قرآن مجيد ۾ به الله رب العالمين ان ڳالهه کان روڪيو آهي. سوره حجرات کولي ڏسو، ٻيو رڪوع الله رب العالمين ڇا ٿو فرمائي، يا ايها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن، اي ايمان وارو گهڻي سوچڻ کان پنهنجي پاڻ کي بچايو، ڪنهن مسلمان جي باري ۾ برو نه سوچو، ڇا جي ڪري، فان بعض الظن اثم، ڇا جي ڪري. جيڪو انسان دل ۾ سوچي ٿو انهي جو ڪجهه حصو گناهه به هوندو آهي. جيڪڏهن مسلمان جي باري ۾ اسان برو سوچينداسين سڀ کان وڏي ڪوڙي ڳالهه اها آهي ۽ اهو گناهه به آهي. جيڪڏهن اسان ڪنهن مسلمان جي باري ۾ دل ۾ برو سوچينداسين پوء اسان جي دل ۾ خيال ايندو ته ڏسون واقعي انهي ۾ اها ڳالهه آهي به صحيح يا نه. پوء اسان ڇا ڪنداسين؟ جاسوسي ڪنداسين، پوء اسان هن جا راز ڳولينداسين، اسان هن جي پويان هلنداسين، هن جي جاسوسي ڪنداسين ۽ انهيء ڳالهه کان الله رب العالمين قرآن مجيد ۾ منع فرمايو آهي، ولا تجسسوا اي دنيا جا انسانؤ جاسوسي نه ڪيو، مسلمانن جي رازن کي نه ڳوليو، مسلمانن جا راز فاش نه ڪيو، مسلمانن جا عيب ٻين ماڻهن جي سامهون بيان نه ڪيو. رسول ڪريم صلي الله عليه وسلم فرمائن ٿا، لا تحاسدوا ولا تدابروا ولا تباغضوا ولا تناجشوا ولا تحسسوا ولا تجسسوا وڪونوا عباد الله اخوانا ۽ ٻي حديث ۾ آهي ولا تفاخروا اي دنيا جا انسانؤ اي مسلمانؤ پاڻ ۾ هڪ ٻئي سان حسد نه ڪيو، پاڻ ۾ هڪ ٻئي سان بغض نه رکو، پاڻ ۾ هڪ ٻئي سان ڪاوڙ نه ڪيو، هڪ ٻئي کان پٺ ڦيري ڪري نه هليو ۽ پاڻ ۾ هڪ ٻئي جي جاسوسي نه ڪيو، هڪ ٻئي جون لڪي ڪري ڪن ڏئي ڪري ڳالهيون نه ٻڌو ۽ رسول ڪريم صلي الله عليه وسلم فرمائن ٿا، ولا تناجشوا واپار ۾ هڪ ٻئي سان ٺڳي به نه ڪيو، وڪونوا عباد الله اخوانا پاڻ ۾ الله جا ٻانها ڀائر ٿي رهو. ڀائر ٿي رهو پاڻ ۾، الله جي رسول صلي الله عليه وسلم جو پيغام آهي، او مسلمانؤ! جيڪي پاڻ ۾ ڀائر ٿي رهن ٿا، دنيا جي اندر ته اهي خوش رهندا، دنيا جي اندر ته انهن جي محبت هوندي، دنيا ته سڪون سان گذري ويندي، پر قيامت جو ڏينهن هوندو، هر هڪ انسان نفسا نفسي جي عالم ۾ هوندو، انهيء ڏينهن الله رب العالمين جلالت ۾ هوندو، الله رب العالمين فرمائيندو، لمن الملڪ اليوم. اڄ ڏينهن بادشاهه ڪير آهي؟ لله الواحد القهار، اڪيلو زبردست غالب قهار بادشاهه آهي. ان ڏينهن ڇا هوندو؟ هر هڪ ماڻهو چاهيندو منهنجي جان ڇٽي. هڪڙو جيڪو سج آهي اسان جو، جيڪو ڪيا هتان اسان جي ڌرتيء کان اسان جي زمين کان الائي ڪيترا ڪروڙين ڪلوميٽر پري آهي، اهو قيامت جي ڏينهن صرف هڪڙي ميل جي فاصلي تي هوندو. انسان پنهنجي پکڙ ۾ غوطا کائي رهيا هوندا. اوڏي ڏينهن جلالت وارو الله رب العالمين ذوالجلال والاڪرام هڪڙي صدا ڏيندو، هڪڙو اعلان ڪندو، اين المتحابون بجلالي. ڪير آهن؟ اهي ڪٿي آهن ماڻهو جيڪي دنيا جي اندر پاڻ ۾ ڀائر ٿي رهيا، پاڻ ۾ محبتون رکيائون، بجلالي، منهنجي جلالت جي خاطر، منهنجي عظمت جي خاطر، صرف ۽ صرف منهنجي ڪارڻ هڪ ٻئي سان محبت رکيائون، اهي ڪٿي آهن؟ الله رب العالمين اعلان ڪندو. پوء ڇا فرمائيندو الله رب العالمين؟ اليوم اظلهم في ظلي يوم لا ظل الا ظلي اڄ ڏينهن انهن ماڻهن کي آئون پنهنجي ڇانو ۾ ڇانو ڏيندس ۽ منهنجي ڇانو کان علاوه ڪا به ڇانو ناهي. انهيء ڏينهن اهڙن ماڻهن کي الله رب العالمين ڇانو نصيب فرمائيندو جيڪي ماڻهو دنيا جي اندر پاڻ ۾ ڀائر ٿي رهن، مسلمانن سان محبت رکن، هڪ ٻئي سان جيڪي عداوتون، بغض، ڪينا، نفرتون آهن انهن سڀني کي ختم ڪن، هڪ ٻئي سان محبتون رکن. عزيز ساٿيو! انما المؤمنون اخوة المسلم اخو المسلم مطلب توهان سمجهي چڪا آهيو مسلمان سڀئي پاڻ ۾ ڀائر آهن، مؤمن سڀئي پاڻ ۾ ڀائر آهن، سڀئي پاڻ ۾ ڀائر رهو، ڪنهن مسلمان کي زبان سان هٿ سان تڪليف نه پهچايو، توهان جي سڄي زندگي عبادت ۾ گذري ويندي. صرف ايترو ئي نه انهي کان پوء مسلمان سان محبت ڪرڻ جو مقصد اهو ناهي جو اسان منهن تي ان کي سائين سائين چئون، پر پٺن جي گلا ڪيون، پر پٺن جا عيب اکاڙيون، پر پٺ جا جيڪي لڪيل ڳالهيون آهن، جيڪي خاص ڳالهيون آهن، رازن واريون ڳالهيون آهن، اهي ٻين مسلمانن سامهون بيان فرمايون، اهو ته تمام وڏو گناهه آهي. الله رب العالمين آخري سيپاري ۾ فرمائي ٿو، بسم الله الرحمٰن الرحيم ويل لڪل همزة لمزة الذي جمع مالا وعدد يحسب ان ماله اخلد ڪلا لينبذن في الحطمة وما ادراک ما الحطمة نار الله الموقدة التي تطلع علي الافئدة انها عليهم مؤصدة في عمد ممددة الله رب العالمين فرمائي ٿو هر انهي ماڻهو جي لاء جيڪو لمزه ۽ همزه آهي. لمز جو مطلب ڇا آهي؟ زبان تي تالو هڻڻ. منهن تي طعنو هڻڻ، لمزه جو مطلب اهو آهي ۽ ٻيو آهي همزه، انهي جو مطلب اهو آهي ڪنهن مسلمان جي عيب جوئي ڪرڻ، ڪنهن مسلمان جا عيب ٻين جي سامهون بيان ڪرڻ. عزيز ساٿيو! تمام وڏو گناهه آهي. الله رب العالمين فرمائي ٿو، انهن ماڻهن جي لاء ويل آهي، تباهي آهي، بربادي آهي، جهنم جو عذاب آهي. اهڙن ماڻهن جي لاء جيڪي مسلمانن جا عيب اکاڙين ٿا، مسلمانن جي طعنه زني ڪن ٿا. رسول الله صلي الله عليه وسلم جو هڪڙو صحابي آهي ابو مسعود بدري رضي الله تعالٰي عنه، صحيح بخاري حديث آهي، اهي فرمائن ٿا، جڏهن سڀ کان پهرين صدقي جون آيتون نازل ٿيون، اسان تمام گهڻا غريب هئاسين، ڪنا نحامل، اسان هڪ ٻئي جي لاء مزوري ڪندا هئاسين. پٺن تي وزن کڻي ڪري مزوري ڪنداسين ۽ حمالي ڪندا هئاسين. صحابي ابو مسعود انصاري رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، جڏهن سڀ کان پهرين صدقي جون آيتون نازل ٿيون ته هڪڙو صحابي عقبه بن عامر غالباً هڪ صاع يعني تقريباً اڍائي ڪلو کجيون کڻي آيو. ۽ اچي ڪري الله رب العالمين جي راهه ۾ رسول ڪريم صلي الله عليه وسلم جي درٻار ۾ پيش ڪيائين. اتي ويٺل هڪڙو منافق هو، انهي ڇا چيو، هن صاع جي الله رب العالمين کي ڪهڙي پرواهه؟ الله رب العالمين کي هن صاع جي ڪهڙي پرواهه؟ الله رب العالمين هن کان غني آهي. مطلب هن جو طعنو، هن جي مٿان طعنا زني ڪيائين. هن کي طعنو هنيائين. وري ٻيو هڪڙو رسول ڪريم صلي الله عليه وسلم جو صحابي تمام گهڻو مال کڻي آيو ۽ اچي ڪري الله جي خدمت الله جي رسول جي خدمت ۾ پيش ڪيائين ته اهو ساڳيو منافق ڇا چوڻ لڳو، هن جيڪو مال خرچ ڪيو آهي اهو صرف ۽ صرف ڏيکارڻ جي لاء خرچ ڪيو اٿس. هڪڙي کي طعنو هنيائين ۽ ٻيو جڏهن خرچ ڪري هليو ويو تو ان جي مٿان الزام هنئين، ان جي عيب جوئي ڪئين. تڏهن الله رب العالمين آسمانن تان جبريل عليه السلام کي نازل فرمايو ۽ قرآن مجيد جي آيت نازل ٿي، سورة توبه جي آيت نازل ٿي. ڪهڙي آيت آهي؟ تمام وڏي خطرناڪ آيت آهي. الله جي الله رب العالمين فرمائي ٿو، الذين يلمزون المؤمن الذين يلمزون المتطوعين من المؤمنين في الصدقات، جيڪي ماڻهو جيڪي مؤمن الله رب العالمين جي رستي ۾ گهڻو صدقو ڏين ٿا، جيڪي ماڻهو انهن مؤمنن جي عيب جوئي ڪن ٿا، اهي ماڻهو ۽ ٻئي نمبر تي اهي ماڻهو والذين يسخرون منهم سخر الله منهم ولهم عذاب اليم جيڪي ماڻهو جيڪي مؤمن پنهنجي ڪمائي ٿورو گهڻو ڪمائي ڪري الله رب العالمين جي رستي ۾ خرچ ڪن ٿا، جيڪي ماڻهو انهن جي مٿان مذاق ڪن ٿا، اهڙن ٻنهي ماڻهن جو الله رب العالمين قيامت جي ڏينهن مذاق جو جواب ڏيندو، ولهم عذاب اليم ۽ انهن ٻنهي قسمن جي ماڻهن جي لاء وڏو دردناڪ عذاب آهي، وڏو دردناڪ عذاب آهي. اڳتي الله رب العالمين فرمائي ٿو، اي الله جا رسول صلي الله عليه وسلم استغفر لهم او لا تستغفر لهم فان الله لن يغفر لهم، اي الله جا رسول جيڪڏهن توهان انهن جي لاء بخشش گهرو يا بخشش نه گهرو الله رب العالمين ڪڏهن به انهن ماڻهن کي معاف ڪونه فرمائيندو. اهڙن ماڻهن جي لاء معافي آهي ئي ڪونه جيڪي مسلمانن جا عيب اکاڙين، جيڪي مسلمانن جي طعنه زني ڪن ٿا. ته پوء منهنجا مسلمان ڀائرو! مسلمان کي ڪڏهن به تڪليف نه پهچايو ۽ انهي کان پوء ٻئي نمبر تي جيڪڏهن ڳالهايو ته سٺو ڳالهايو ورنه خاموش رهو. سٺي ڳالهائڻ ۾ اهو به آهي ته انسان الله رب العالمين جو ذڪر ڪري. الله رب العالمين جو ذڪر هر وقت پنهنجي زبان تي رکو. ڏسو عبادت جا کوڙ سارا قسم آهن. هڪڙيون عبادتون اهي آهن جيڪي انسان پنهنجي جسم سان ڪري ٿو. مثال طور نماز آهي. نماز پڙهڻ جي لاء انسان کي ٽائيم ڪڍڻو پئي، وضو ڪرڻو پئي، نماز پڙهڻ جي لاء انسان کي مسجد ڏي اچڻو پوي، دڪان ڇڏڻو پوي، ڪاروبار ڇڏڻو پوي، جيڪڏهن ٻنيء تي ڪم ڪري پيو تڏهن به اها ڇڏڻي پوي. ڪيتري ڪيتري وڏي تڪليف وارو ڪم آهي جيڪڏهن ڏسو بالفرض جيڪڏهن ڪو ماڻهو نفل نماز پڙهي، جيڪڏهن ڪو ماڻهو زڪوات ڏي صدقو ڪري، مثال زڪوات فرض آهي هر حالت ۾ ڏيڻي آهي، پر جي ڪو ماڻهو صدقو ڏيڻ چاهي، نفل عبادت آهي، جيڪڏهن ڪو ڏيڻ چاهي تڏهن به ان ۾ مال خرچ ڪري، انسان محنت مزدوري ڪري مال ڪمائي وري اهو الله جي رستي ۾ خرچ ڪري تڏهن به ظاهري طور تي انسان کي دل ۾ ڏکيائي محسوس ٿئي ٿي پر جيڪڏهن انسان ڏسي ته الله رب العالمين جو جيڪو ذڪر آهي صرف زبان سان ڪرڻو آهي نه ان جي لاء وضو ڪرڻ جي ضرورت نه ان جي لاء مسجد اچڻ جي ضرورت. نه ان جي لاء خاص ٽائيم ڪڍڻ جي ضرورت، نه ان جي لاء محنت مزدوري ڪرڻ جي ضرورت، نه ان جي لاء دل ۾ ڪا تنگي محسوس ٿئي. صرف ۽ صرف ڇا آهي ته انسان بس ڳالهائي نه. جيڏي مهل انسان اڪيلو آهي، مثال طور ٻنيء ۾ ڪم پيو ڪري، ڪو هاري آهي ٻنيء ۾ دوا پيو ڏئي، ڪو دڪاندار آهي دڪان تي اڪيلو ويٺل آهي، ڪو آفيسر آهي پنهنجي آفيس ۾ اڪيلو ويٺل آهي، ڪو مسافر آهي پنهنجي گاڏيء تي اڪيلو سفر پيو ڪري، اهو ڇا ڪري؟ هاڻي اڪيلو آهي ڇا ڪري؟ الله رب العالمين جو ذڪر ڪري. ان جي لاء نه ٽائيم ڪڍڻ جي ضرورت آهي نه محنت ڪرڻ جي ضرورت آهي، صرف پنهنجي زبان کي ٿوري هلائڻ جي ضرورت آهي ۽ انسان صرف ٿورڙي محنت ڪري. انسان جي لاء تمام وڏو اجر آهي ذڪر جي اندر، جيڪو ذڪر جو هڪڙو ڪلمو آهي سبحان الله. سبحان الله ڪيترو ننڍڙو ڪلمو آهي سبحان الله. انسان جيڪڏهن هڪڙي سيڪنڊ ۾ چوڻ چاهي تڏهن به ٽي چار چڪر چئي وڃي، منٽ ۾ لڳ ڀڳ 100 چڪر چئي وڃي سبحان الله. الله جا رسول صلي الله عليه وسلم فرمائن ٿا، جڏهن نوح عليه السلام پنهنجي پٽ کي وصيت ڪئي ته ان ۾ اها ڳالهه انهن کي وصيت ۾ چيائون، آئون توهان کي ٻن ڳالهين جو حڪم ڏيان ٿو. هڪڙي ڳالهه اها آهي ته تون لا اله الا الله چئجان، ڇا جي ڪري جو لا اله الا الله اهو ڪلمو آهي، جيڪڏهن هڪڙي پلڙي ۾ لا اله الا الله کي رکيو وڃي ۽ ٻئي پلڙي ۾ پوري آسمان جي مخلوق کي سواء الله رب العالمين جي رکيو وڃي ۽ پوري زمين، ست ئي زمينون ۽ ستن زمينن ۾ جيڪا به مخلوق آهي انهن کي رکيو وڃي، لا اله الا الله يعني سڄي هر سڀني شين کان وڌيڪ وزني ٿيندو. ۽ ٻئي نمبر تي تون سبحان الله وبحمده چوجان، ڇا جي ڪري سبحان الله وبحمده جي ذريعي الله رب العالمين هر هڪ مخلوق کي رزق ڏي ٿو. امام الباني رحمه الله انهي حديث کي سلسله صحيحه ۾ نقل فرمائن ٿا، انهي کان پوء لکن ٿا، انهي مان هڪڙو مسئلو اهو به نڪتو، جيڪڏهن ڪنهن ماڻهو کي رزق جي تنگي آهي، جيڪڏهن ڪو ماڻهو پريشان آهي، تنگ دست آهي ته پوء ڇا ڪري؟ ڪثرت سان سبحان الله وبحمده چئي، الله رب العالمين ان کي رزق عطا فرمائيندو، هن جي رزق ۾ ڪشادگي اچي ويندي. سبحان الله ڪيترو ننڍڙو ڪلمو آهي. رسول ڪريم صلي الله عليه وسلم فرمائن ٿا، جڏهن آئون معراج تي ويس، ابراهيم عليه السلام سان منهنجي ملاقات ٿي، ابراهيم عليه السلام مون کي چيو ته تون پنهنجي امت کي منهنجو سلام چئجان. وعليه السلام ورحمة الله وبرڪاته پنهنجي امت کي منهنجو سلام چئجان ۽ انهن کي ٻڌائجان ته جيڪا جنت آهي ان جو پاڻي تمام گهڻو مٺو آهي، ان جي مٽي تمام گهڻي ڀلي آهي، پياري آهي، جنت تمام گهڻي خوبصورت آهي ۽ جنت ۾ وڻ لڳائڻ جو طريقو هي آهي ته انسان سبحان الله چئي. سبحان الله الحمد لله الله اڪبر لا اله الا الله چئي. سبحان الله انسان چئي. رسول ڪريم صلي الله عليه وسلم فرمائن ٿا، جيڪو ماڻهو هڪڙي چڪر سبحان الله چوي ٿو انهي جي لاء جنت جي اندر کجيء جو هڪڙو وڻ لڳايو وڃي ٿو. غرست له نخلة في الجنة. سبحان الله انسان هڪڙي چڪر چئي جنت ۾ کجي جو وڻ لڳي. انسان جيڪڏهن 100 چڪر چئي جنت ۾ 100 وڻ کجي جا لڳي وڃن. جنت ۾ انسان جا باغ پوکرائجا وڃن. ته منهنجا ڀائرو ڪيترو ننڍڙو ڪلمو آهي. انهي ڪلمي جي ذريعي انسان کي تڪليفن مان به نجات ملي سگهي ٿي. دليل قرآن مجيد کولي ڏسو. الله رب العالمين سورة صافات ۾ فرمائي ٿو، جڏهن الله رب العالمين يونس عليه السلام جو قصو ذڪر فرمايو تڏهن فرمايائين ته يونس عليه السلام وان يونس لمن المرسلين، يونس عليه السلام رسولن مان هو ۽ پنهنجي قوم کان ڪاوڙجي ڪري نڪتو، پوء ڇا ٿيو؟ فساهم فڪان من المدحضين، هڪڙي ٻيڙي تي اچي چڙهيو جيڪا ٻيڙي اڳ ۾ ڀريل هئي، پوء قرآن اندازي ڪيائون، قرآن اندازي ۾ يونس عليه السلام هارائجي ويا، وري سمنڊ ۾ ٽپو ڏنائون، فالتقمه الحوت وهو مليم، پوء هنن کي هڪڙي مڇي ڳيهي ورتو، پوء ڇا ٿيو؟ پوء ڇا ٿيو؟ مڇيء جي اندر ڇا ٿيو؟ يونس عليه السلام ڪيترائي ڏينهن مڇي ۾ رهيا، وذنون اذ ذهب مغاضبا فظن ان لن نقدر عليه فنادي في الظلمات ان لا اله الا. لا اله الا انت سبحانک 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 اني ڪنت من الظالمين. پوء ڇا ٿيو؟ مڇيء جي پيٽ ۾ الله رب العالمين کي دعا سيکاري، اها دعا گهريائون. ڪهڙي دعا آهي؟ لا اله الا انت سبحانک، انهيء ۾ به سبحان الله آهي، سبحانک اني ڪنت من الظالمين. الله رب العالمين فرمائي ٿو، فلولا انه ڪان من المسبحين، جيڪڏهن هو الله رب العالمين جي تسبيح بيان نه ڪري ها، جيڪڏهن اها دعا نه گهري ها، پوء ڇا ٿئي ها؟ للبث في بطنه الي يوم يبعثون. سوره صافات توهان کولي ڪري پاڻ پڙهي ڏسو ٿا. الله رب العالمين فرمائي ٿو ته پوء انهي مڇي جي پيٽ ۾ قيامت جي ڏينهن تائين پيل هجي ها. جيڪڏهن سبحان الله نه چئي ها، الله جي تسبيح بيان نه ڪري ها ته قيامت جي ڏينهن تائين مڇي جي پيٽ ۾ انهي تڪليف ۾ پيل هجي ها. اي منهنجا مسلمان ڀاء جيڪڏهن توکي ڪا پريشاني آهي ته ڪثرت سان سبحان الله چئو، لا اله الا الله، لا اله الا انت سبحانک اني ڪنت من الظالمين تون ڪثرت سان پڙهه تنهنجي پريشاني ختم ٿي ويندي. الله جا رسول صلي الله عليه وسلم فرمائن ٿا. الله رب العالمين کي سڀني کان محبوب ترين ڪلمه چار ڪلمه آهن، سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اڪبر. بايتهن تبدأ لا تضرک، جيڪڏهن ڪهڙي به شيء سان ڪهڙي به ڪلمي سان تون شروع ڪرين توکي ڪو نقصان ڪونه پهچندو. الله اڪبر لا اله الا الله سبحان الله الحمد لله، جيئن توکي وڻي الله اڪبر پهرين چئو يا الله اڪبر کي آخر ۾ چئو، جيئن توکي وڻي اهي ڪلما بس چوندو رهه چوندو رهه. الله رب العالمين کي اهي ڪلما تمام گهڻا پيارا محبوب آهن. سبحان الله انتهائي عظيم ترين ڪلمو آهي. اسان نماز شروع ڪيو ٿا تڏهن به سبحانک اللهم بحمدک سان شروع ٿئي ٿي. جڏهن رڪوع ۾ وڃون ٿا تڏهن به سبحان ربي العظيم، رڪوع مان اٿون ٿا تڏهن به الله رب العالمين جي تسبيح آهي تحميد آهي. جڏهن سجدي ۾ وڃون ٿا سبحان ربي الاعليٰ، جڏهن اسان نماز پڙهي ڪري دنگ ڪيون ٿا تڏهن به سبحان الله سبحان الله سبحان الله. الله جا رسول صلي الله عليه وسلم فرمائن ٿا جيڪو ماڻهو نماز کان پوء 33 چڪر سبحان الله چئي، 33 چڪر الحمد لله چئي، 33 چڪر الله اڪبر چئي، اهي ٿيا 99 ۽ 100 کي پوري ڪرڻ جي لاء لا اله الا الله وحده لا شريڪ له له الملڪ وله الحمد وهو علي ڪل شيء قدير چوندو، الله رب العالمين ان جا سمورا گناهه معاف فرمائي ڇڏيندو. ولو ڪانت مثل زبد البحر، چاهي اهي گناهه سمنڊ جي جهڳ جي برابر ڇو نه هجن، سمنڊ جي گج جي برابر ڇو نه، سڀ جا سڀ گناهه معاف ٿي ويندا. عزيز ساٿيو! هي ته هڪڙو سبحان الله ڪلمو آهي. صحيح بخاري جي آخري حديث ٻڌائي ڪري توهان کي پنهنجي ڪلم پنهنجي گفتگو جو اختتام ڪيان ٿو. الله جا رسول صلي الله عليه وسلم فرمائن ٿا، ڪلمتان حبيبتان الي الرحمن خفيفتان علي اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم. ٻه ڪلما اهڙا آهن زبان تي تمام هلڪا ۽ الله رب العالمين کي تمام گهڻا پيارا آهن ۽ قيامت جي ڏينهن ميزان ۾ تمام گهڻا وزني هوندا. اهي ٻه ڪلما ڪهڙا آهن؟ سبحان الله وبحمده سبحان الله العظيم. ڪثرت سان انهن ڪلمن جو ورد ڪيو. تمام وڏا هلڪا زبان تي ۽ تمام گهڻا وزني ميزان ۾ آهن اهي ڪلما. ته منهنجا ڀائرو! هي صرف هڪڙي سبحان الله جي فضيلت آهي. جيڪڏهن ذڪر جي فضيلت تي گفتگو ڪجي ته هڪ کان 10 جمعا ٿي سگهن ٿا. انشاء الله جيڪڏهن ٻئي واري ڪڏهن موڪليو موقعو مليو ته خالص الله رب العالمين جي ذڪر جي فضيلت تي گفتگو ڪنداسين. عرض ڪرڻ جو مقصد اهو آهي ته جيڪڏهن هي جيڪا اسان جي تخليق آهي پيدائش آهي ان جو مقصد صرف الله رب العالمين جي عبادت ڪرڻ آهي. فرض نمازون اسان کي ادا ڪرڻيون آهن. فرض عبادتون اسان کي ادا ڪرڻيون آهن. انهي کان پوء نفلي عبادتن ۾ سڀ کان افضل ترين عبادت افضل ترين ۽ آسان ترين عبادت الله رب العالمين جو ذڪر آهي. هميشه اسان کي اهو ڪرڻ گهرجي. لا يزال لسانک رطبا من ذڪر الله، تنهنجي زبان هميشه الله رب العالمين جي ذڪر سان تر و تازه هجي. انهي کان پوء سڀني مسلمانن کي پنهنجي زبان کان ۽ پنهنجي هٿن جي تڪليفن کان محفوظ رکون. مسلمان جيڪر اسان جي تڪليفن کان محفوظ رهيا اسان دنيا جي اندر به ڪامياب ٿي وينداسين، آخرت جي اندر به ڪامياب ٿي وينداسين. الله رب العالمين کان دعا آهي اسان کي پوري زندگي الله رب العالمين جي عبادت ۾ صرف ڪرڻ جي توفيق عطا فرمائي. سبحان ربک رب العزة عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين.